دوستا و قومای گل، سلام. امشاو کسته اینجی برف زده. دیگه ما کسته آمادم کسته کم برف توخ کنم، چرا که بارش آل تازه کسته شروع شده برف. د چیزا ما درو سرشیوگی مورم، تورم سلیپ نکنم، د خاطر کم احتیاط کنم. دیگه بس ما که اموتر گفتم برف توخ منم. بس ما یک ریزه تبصره هم داشتم درباره حالات حاضره، گفتم خود شمو کسته ڈسکس کنم. دیگه اینی ایریا از مو کسته اینجی بجلی، سٹریٹ لایٹ اوتر صحیح نیه دیگه، از خاطر شمو مر کم ڈارک مینگرن، لیکن خیر آواز ما، آواز مر میشنوین. دیگه نارملی ما حالات حاضره کسته چیزا نمونم، ڈسکس نمونم. لیکن چرا که ای واقعه که مطلب ای حالات حاضره که ما می‌خوایم ڈسکس کنم، د نظر از ما از خاطر ازی اهم استه که تعلق شی قد تاریخی کسته مو گفته می‌تنی. دیگه ما چرا که واک کنم کم می‌تنه خیالات از ما کم تر منتشر باشه، چرا که ما طرف طرف برفا رم کسته توخ منم. دیگه از خاطر کسته کم ما معذرت می‌خوایم که آیڈیا کسته تر کم جمع کنم، هوش خو رم کم جمع کنم که هم گپ خو رم دیم کسته، هم برف ر کسته توخ کنم، انجوای کنم. خب، موری طرف گپ خو کسته. گپ از ما، ما که درباره حالات حاضر می‌خواستم چیزا کنم، ای بود که مطلب تازه تازه کم اینتر پکچر کلیر میشه که چرا امریکا کسته از افغانستان برو بدر شد. و ای رو ما از خاطر ازی می‌خوایم ڈسکس کنم. دیگه ای خو مطلب اوپینین از ما، سوچ از ما، مطلب فهم از ما، از امزو که سرکمسٹنشل والا، بیسڈ آن سرکمسٹنشل ایویڈنس کسته. دیگه از خاطر ازی که وقتی که امریکا از افغانستان برو بدر شد، دیگه لاکا خاندانای هزاره ر کسته زندگی شی ر کسته متاثر کد. تمامی شمو خبر هستین که یک بلوک مهاجر د افغانستان، چیز، بخشش باشه، د ایران، د پاکستان، باز اموتر یک بلوک دیگر کسته د ملکای یورپی و امریکا و غیره هم کسته ای طرف آمده. اونا که ای طرف آمده خونه خو برای شو خو ایشو نموشه، لیکن اونایی که د از اون جاگه مندن دیگه برای ازونا کټه مسئله جور موشه. دیگه همزو خاطر کسته تعلق شی قد از مو استه که اگر ما می‌خوایم ڈسکس کنم. خب، موری طرف گپ کسته ما امو آیڈیاز خود خو ر کسته منی ازو پیش منم. خب، د نظر از ما که یک ریزن که اینا کسته می‌خواست برو بدر شنه، او ر کسته مو می‌تنی تعلق شی ر قد یوکراین کسته وابسته کنی. دیگه شمو خبرین که د یوکراین کسته جنگ کسته تقریبا از 8 سال کسته شروع بود. البته کسته شدت ازو لو بود. دیگه منی ازی کسته چرا که امریکایا هم کسته انوالو بود و اونا تیاری کدد. وقتی که اینا مطلب خبر شد که روس کسته می‌خوایه اینجی حمله کنه، چرا که امریکا انٹیلیجنس آلریڈی اینا ر خبر کدد. دیگه همزو خاطر کسته اینا امی ر بهتر خیال کد که از افغانستان و از مڈل ایسٹ کسته خود خو ر جمع کنن، چرا که د او طرف که جنگ موشد خو د خلاف گروه ها نارملی جنگ موشد. دیگه شمو خبرین که طالب خو یک گروه و اموتر کسته منی عراق هم که اینا جنگ کد خلاف گروه ها کسته جنگ موشد. لیکن وقتی که تو د مقابل روس مایی، روس خو خود یک سوپر پاور دیگه، و اونجی که جنگ اگر شد خو یوکراین هم خو اینا تیار کدد برای 8 سال کسته. ما دیگه حال خو نمبر پیش مه نیه، لیکن اگر شمو نمبر توخ کن، از سر یک بلوک فوجای یورپین کده د پیش چیزا کسته یوکراین کسته زیاد فوج شی کسته اکویپ بود، چرا که اینا 8 سال کسته برای ازی تیاری کده. دیگه وقتی که تو منی ازو انوالو نی، باز اونجی های انٹنسیٹی جنگ، دو ریگولر فوج خلاف یک دیگه جنگ نه. دو ریگولر فوج چی که دو مختلف نظام یا سیستم جنگ کسته روی د روی موشه، یک شی نیٹو استندرد دره، دیگه شی کسته روسی استندرد کسته. باز مردمای برو خو توغ مونه، باز اینا هتیار هم سودان، باز های انٹنسیٹی که مونی، باز خرچه شی هم زیاد. باز امزو خاطر اینا کسته از افغانستان کسته برو بدر شد که برای ازو تیاری کنه. خب، ما نمی‌خوایم درباره جنگ اوکراین تبصره کنم یا ای که مطلب چیکار موشه، لیکن فی الحال تقریبا 7-8 ماه که شده، امی قدر که واقعات از بلیش تیر شده، یک چند چیز درو کسته واضح موشه. او ای استه، وقتی که امریکا از افغانستان برو بدر شد، دیگه اینا کسته طالبان پس د جای خو ایشت. دیگه شما هم خبر هستین که اونا ره کسته millions of dollars کسته داده موشه. در نظر از ما مای 40 میلیون دلار امترا کسته، اراوند امزو کسته اونا ره داده موشه تا که اونا ره بلی سر پای شی ایستاده کنه، نگاه کنه. لیکن شما ایرم خبر هستین که طالب کسته د کنترل کس نیه. اینا کسته طرف مفاد شی مایه، هر طرف که زور بود تا که دلار استه، تا که برای ازینا مفاد شی استه، خو اینا مونه. لیکن وقتی که دلارا بند شونه یا یگو سایت دیگه زور شونه، باز اینا کسته رخ خو ره چینج می‌تنه کنه. اصل اینی گپ بود که ما کسته می‌خواستم بگم، چرا که چیزا کسته د ازمو تعلق داره. دیگه فی الحال ایتر که معلوم موشه، دیگه شیب جنگ اوکراین کسته، دیگه روسا کسته اقتصادی پابندیا که زده، اقتصادی جنگ که خلاف ازینا شروع شد، اور خو تقریبا اینا پس پشت خو ایشته. صرف اینالی کسته و امیتر کسته د میدان دیپلوماسی هم که اینا کوشش کد که اور تانا کنه، ملکا ره مجبور کنه که تیل شی ره د یک قیمت بخره یا از روس کسته اونا ره جدا کنه، پوره دنیا ره، د ازو میدان هم درو کمزوری نه، چرا که او ملکایی که د منی بریکس بود که مطلب کلانترین آبادی دنیا منی ازینا استه، اونا کسته طرف روس ره کسته پشت خالی نکده. دیگه اینالی یک مند ای دو میدان، سیمنه میدان منده، میدان فوجی که کسته مطلب اینالی 7 ماه شده، شیب شی تا به حال معلوم نیه. هر دو طرف تقریبا تر گه یک شی زور موشه، گه دیگه شی زور موشه. او دیگه می‌تنه منی یک سال یا سالها کسته منی ازو بوره و شیب ازو فهمیده موشه. اگر امیتر که مطلب روس د میدان اقتصاد شکست خور کسته نیشت که شکست بخوره، د میدان دیپلوماسی هم کسته، اگر د میدان فوجی هم کسته شکست نخوره و اوکراین ره کسته شکست بده، دیگه اینجی کسته توازن طاقت بدلی موشه، د فیور روس موره. و ما شک ندارم که افغانا کسته او ټیم طالبان طرف روس موره و امریکا ای قس کټه گیمبل که کده، ای کسته گاټه که سودا، نقصان والا سودا بری ازی کسته خواد شد و مجبور شد، مجبور شد افغانستان از گیر شی موره. تا اولی روس هم شمده که عراق کسته د چیز ایران رفت. اینی یک ریزه تبصره بود، می‌خواستم قد شمو شیر کنم. تشکر دوستا، شام شمو خوش.